حزدما كاب الزينا وصاي نبانغلاديش ببرايم مينسترنت اتمرح زنبرت الشيخ حسينا بموت نكتقطع بيت فرد اتهاجر موسانو تغليصو كاب السلطان استعليت نبر قداميت مينستر بانغلاديش الشيخ حسينا فصيماتو زتبحاله جبن انصار سباونت بموت نكتقطع توسينو اتا نبر قداميت مينستر ابز حلف عمت بتمهارو ابز تمرح عمت فصيماتو بزتبحاله جبن انصار سباونتيو اب داكار زركب بيت فردي بموت نكتقطع وسينو زلهم هيوت نصحات زبلعو اطوارات ناب دبداب كوافرو بمئزاز از فردزي زتوهابا اتا مرحيت ابزخونه اوان بزخونه اغاطامينا بحزباو مرحنت زمصو اكالات زفصمو جبن وعيلو حديرو كاب فرد كملطو كم زيخلوم مرأيا مخانو يغلصالهم حتى بيس زعلت اب زانتا ملختن حماق اودادؤمن زدهبه يكون هزباوي سلطان اب نويح تاريخ ود سب فلويناي تاريخ معرافن ناي معرافات تاريخن حيزو زمصه ساينسن تغبرانيوم ود سب حبار منبار كاب زجمره لوط انت زبن جميرو كساب زلنالو زبن اي از ساينسن تغبران زي باغرمت معبالتات يحالفو مرحتي كما يمصو حزبي كما يمرح ساينس مرحنت انتاي يبل قلولاو مرحنت كما يفتح وزته زبلو حتوتات بوليتيكاو تاريخ اب استفلاليو معرافات معباله ود سب استفلالي ملاش حيزو كم زمصه تمرامرت اتعودي قلصو كونه ابز خونه يخون زبنن حزبن اب كل عينت اوانن عدن جن حدا مسرتاو نطبلو نسون مرح حزب خونكا حزب انت زيدليوكا عدمه زيبلكا مخانو يوم حزب يدليكا دو ايدليكان كبيد حتو يكونن فلوي مرمر اي حتتن كم ليك بيت فتنو علكا محدار كونه كم دحور اندات قنقالي مملاس ايطلبن اب زبن فنون ابران هيوت ود سبن يخون اب زبن كم انسسا قنطيب كان فحير كان مبلع از حتوزي نيرو يو حتو عبلالنتن تعبلالنتن حتو صلوان دفيتن زبن اغراريان حلفو زبن حرشان ماتوتن انت متصون طلب محدران ممزان ميزان حيلن قليل اجندا ينبرن ناب زبن بارنتن مسفناو سرعاتن يوت باريان نغسن ركب جيلان غويتان ابز مسرت حتو تربحنتن مسلن وزته حزبن محدران زي نقنق اجندا خوينو زبنات محلافو زملاخت كوينو نرخبو انتخونه ابز خونه يكون زبنن حزبن اب كل عينت اوانن عدن جن حدا مسرتاو نطبلو نسون مرح حزب خونكا حزبي انت زيدليوكا عدمه زيبلكا مخانيو قداميت مينستر بانغلاديش شيخ حسينا بموت نكتقصع بيت فرد اتهاجر وسينو كاب زبل علم زلعل زعبا غير وزلو اجندا تاريخ كنغنصل امصاصا حزبن منغستنتن كنمرمرن قدمريحنت اب مدحان حزبيكم اون حيالنت حفاش اب مقطع ملكاويان مرحتي بغلص زرء خوينو نرخبو بوليتيكاون محبره قطبامن عبيت ود سب بخمس زبلناي قال سغوبن شنطرون سغيرو ببوانو زمصو ويانتات زنبر افريسوم حدش انهانصو غليوم زتهانصو نافرسو كالناي بعلوم ناندقو غليوم دما اب زنبر زغودل طرح اناملؤ خدمو علم تحز حيزاتو زلا قرص كتحزنا بزخ عالم عراف تسغاغرو كينات حد امريكان قال سناصنت هاجرات اوروبا ويانتات هندن كوبان ويانتات حرشان اندسترين مقرمات هاجر افريكا قداماين كالاين كينات عالم لبداتات حمام نوصتات مريت مقيارات اير اشبرتن بوليتيكاو قلولاواتن ودقات قطبان دخنتن وزته زعالمن مرحتان اب فتنا زاتولهم كاب بزحات غليوم يوم انتخونه اب زخونه يكون زبنن حزبن اب كل عينت اوانن عدن جن حدا مسرتاو نطبلو نسون مرح حزب خونكا حزب انت زيدليوكا عدمه زيبلكا مخان يوم اب قربا تاريخنا كوانت مصينا فيدل زقصره حريو من صار زخاله محتات زجمره ناب نقحت استسغاغره ولدو نحتوتاتو غبو ملسي نطلباتو دما حصوص فتح كركب يدلي از زقرب حتو بحتونتو تقبلكا مسرح انت ابيكا دما منبر السلطان كان خالوت كسلطون زخيلو مغداف حدا ممارص انت خون بز خدو مرحت عالم انت تمسكرو حزبهم انت تخبروم يرئم از كيغبرو زترفو جن كم تحز كاب هاجر بانغلاديش زسمع زلو حزبي اب كساد مرحتو جمد نغوس كات زخيللو عدللهم از ختحبو دلي خون زي يحبا حقي اب عدنا اب هاصي هايل سلاسن منغستو هايل ماريامن بزغبا زتر اي حقيوم شمتي كاب سماياتي لوز امن هايل سلاسن مس انجليز بزنبرو زحشركب ابيات تمرت كزرغحن قال ايثيوبياوያን كمهارون بايتا فطرم زوم استمهارو وغنات لعل زمهارم كخونو بارياو ايو انت مهار كم ممرخاز حشكا نمخانيو اتولدوتي ولدو بعل طلاهون برهانه مسقل ردان طلاهون يغزاون ولدو بعل مارتا ملس تخلن فيدل زقصرم حريو من صار زخاله محتات زجمره ناب نقحت زتسغاغره ولدو نبرمو نجان هوي ياكل كبل سخفا يبلون عمتات كابز عيملو ومبر كتس زي كاله شماغله بيدرغ تسيو ناب معرف مستوسده زاغيد ايتسئن نحطتاتو غبو ملسي نطلباتو دما حصوص فتح كركب زبهق بب زبنو زمص ولدو نتكسابا فنچو زتعاطقه اب افريكا قداماي ارم زهانصم بدنقرنا زقادره سرعت درغ عطقطق زبله ويانه تግራይን ካልኦት محازوت قالسون اوان مس حلفن ولدو زحلفو ملእختي حدن يوم ولدታት ናይ ባዕሎም መንፈስ ኣለዎም ولدو
ወለድታት ንዘመኖም ክመርሑ ንእዋኖም ክውንኑ ንመድረኾም ከጸብቁ ኣብ መድረኾም እውን ክደምቁ ዝጋገዩ እንተኾይኖም እውን ኣብ ገዛእ ናይ ባዕሎም ዓለም ክጋገዩ ምፍቃድ ግድንን ምዃኑ እዩ መንግስቱ ኃይለማርያም እውን ኣብ ካልኣይ ሰሙን ወርሒ ጉንበት ንዚምባብዌ ምስከደ እንሆ 34 ዓመቱ ይተመለሰን እዚ ባህርያዊ ናይ ወለድታት ዛንታ እዩ ኣብ ዝቕንያት ኣብ ባንግላዴሽ ዘጋጠመ እውን እዚ እዩ እንተኾነ ኣብ ዝኾነ ይኹን ዘበንን ህዝብን ኣብ ኩሉ ዓይነት እዋንን ዓድን ግን ሓደ መሰረታዊ ነጥብ ኣሎ ንሱ እውን መራሒ ህዝቢ ኾንካ ህዝቢ እንተ ዘይደልዩካ ዕድመ ዘይብልካ ምዃኑ እዩ ዕድለኛ እንትኾንካ ኣብ ዜጋታትካ ዘይምጭካን መንግስቲ ኢኻ እሞ ናይ ኣቦ ወይ ናይ ኣዶ ግርማ ምልባስ ዕድለኛ እንተዘይኮንካ ከም ብዙሓት መራሕቲ ዓዲ ኣይከኣልኩን እሞ ተረከቡ ንምባል ዕሪኻ ዘይተዓደልካ እንትኾንካ ድማ ከም መራሒ ኢራቅ ካብ ጉድጓድ ተፋሒርካ ክሳብ እትወፅእ ትቃለስ ከም መራሒ ሊብያ ኣብ ጎደናታት ክሳብ ዝትፍአልካ ትዋጋእ ከም መራሕቲ ሶርያን ማዳጋስካርን ከም ሓጻር ጣፍ ሞሊቕካ ትጠፍእ ብግርማ አንበሳ ነጊስካ ብግርማ ከልቢ ተሃድም ካብ ስልጣናት አልያ ጸንሐት ነበር ቀዳመይቲ ሚኒስተር ባንግላዴሽ ሸይኽ ሐሲና ፈጺማቶ ዝተባሃለ ገበን አንጻር ሰብአውነት እዩ ህዝቢ ባዕሉ መራሕቲ ዝውስንዎ ውሳነ ውዒሉ ሓዲሩ ከመይናብ ተሓታትነት ከም ዘምጽእ ዘመላኽት ኮይኑሎ እዛ በዓልቲ ባንግላዴሽ መራሒት ብሞትን ክትቅጻዕ ተወሲንዋ ዘሎ ይወደግ ን27 ዓመት ሃገር ዝመርሕ በብዙሕ እወንታን አሉታን ስሙ ዝለዓል ውድብ እዩ እቲ እወንቱ ንሎሚ ንጎድኒ ገዲፍና ብዓይኒ ህዝባዊ ምሕደራ ጥራይ ኣብ መወዳእታ ሕሚሙ ብዛዕባ ዝቀተሎ ኣብ ዘበናት ተደጋጊሙ ዝተረኣየ ነብስሄር ይወደግ ግን ክግንዘቦ ዘይከኣለ ነጥቢ ጥራይ ነልዕል እቲ ሓደን ቀንድን ስነ ሓሳባዊ ግትርነት እዩ ገገሊኡ ፖሊሲ ኣዕርዩ ሓሳባዊ ካብ ምዃኑ ዝተልዓለን ህዝቢ በዲሉ ክብሪ ዓደ ጉዲሉ ወለድታት ኣቀይሙ ዋላ እቲ በዚ ፖሊሲ ዝተጠቀመ እውን እንተኾነ ዓይንኻ ይፍሰስ እምበር ቅድሜኻ ዝጥሕን ከይበለ ኣብ ኣፍ ምብትታን በፂሑ ግትርነት ፖሊሲ ይወደግ ኣነ ዝበልክዎን ኩሉ ዝጠቅም እዩ ይብል ኣነ ዝገብሮ ኣብ ኩሉ ብማዕረ ዝሰርሕ ይብል ብሄረሰባት ፈተውተ እየን ኢሉ ናይ ዘበናት ናይ መንነት ታሪኽ ብቁጠባ ከኣስር ይፍትን ኣይ ብቁጠባ ኣሲሩ ኣብ ዝንገሮ ሰሚዑ ኣጎል ተሪፉ ብሄረሰባት ካብ ብተና እንተድሕን ኦኬይ ረአየ ሓሊፈን እዚ እቲ ናይ ኢትዮጵያ መርገፂኡ ቁንጣር መርኣይ እዩ ኣብ ትግራይ ድማ ረብሓ ትግራይ ኣብ ትሕቲ ረብሓ ኢትዮጵያ ይረጋገጽ ካብ ዝብል ሕዝውን ቁጠባዊ መተንተኒኡ ተበጊሱ ክሳብ እዛ ዕለት ኩባያ ማይ እኳ ዘይትፈልጥ መቐለ ብግድብ ኣባይ ክትክየፍ ይሓስብ ሓንቲ ትረአን ዓይኒ ትመልእ መገዲ ዘይብላ ትግራይ ብቀለበት መገዲ ክትፍክር ይደሊ ትግራይ ሕምብርቲ ዓለም እንተላ ወሰን ኢትዮጵያ ክትከውን ብፖሊስን ስትራቴጂን ይሰርሕ እዚ ኩሉ ሕዚ ኣብ ትግራይ ኣብ ከተማ መቐለ ሕሉፍ ብሄርተኛ ክኸውን ዝፍትን ወዲ ይወደግ መንነቴ ብሄሬ ኣይትበሉ ኢሉ ዝቀጥቀጦ ወዲ ብሄር በይቱ ይቁፀሮ ኢልካ ዝሕለፍ እዩ ክሳብ ዛ ሰዓት እዚኣ ሓንቲ ማእኸል ባህሊ ዘይብላ ሓንቲ እንዳ ሲኒማ ዘይብላ ሓንቲ ቤት ሕትመት ዘይብላ ኮታስ ትግራይ ምስ መንነታን ክብራን ዘራኽቡ ገመዳት ዝተበጣጠሰ ዓዲ ኣብ ምፍራስ ይወደግ ጥራይ ዘይኮነስ ኣብ ህንጸት ይወደግ እውን እትጸንሕ ይነበረትን ይኹን እምበር ሕቶ ማዕርነት ልምዓትን ፍትሕን ዘንደዶም ደቂ ማእኸል ሃገር ዝብደም ደቂ ህዝቢ ዝተሃነጸ 27 ዓመት ምሉእ መንጉዳ ኢትዮጵያ ዘጎብለለ ሓይሊ ኣብ 2-3 ዓመት ዓጠም ጠሚሉ ዘይኽወን ኮይኑ ሰኣን ሕቶ ህዝቢ ብብንእሽተይ ምምላስ ብሰነ ሓሳባዊ ግትርናኻ ብባዕብዩ ትወደቕ እታ ሎሚ ኣጀንዳ ኮይና ዘላ ነበር ቀዳመይቲ ሚኒስተር ባንግላዴሽ ኣብ ዝሓለፈ ዓመት ብተምሃሮ እታ ሃገር ኣብ ዝተመርሐ ዓመት ተረኺባ ሕቶኦም ብብንእሽተይ ክትምልስ ኣይከኣለትን እዚ ብዘይ ምግባራ ድማ ብዓብዩ እትወድቕ ኣይመሰላን ገበን ፈጺማ ቀሊል ሕቶ ንዝሓተቱ ተምሃሮኣ ከቢድ ብረት ክትኮሰሎም ጌራ እዚ ድማ ገበን አንጻር ሰብኣውነት ተባሂሉ ተፈሪዱ ኣብ ዳካር ዝርከብ ቤት ፍርዲን ስነ ሓሳባዊ ግትርና ንጨካን ተግባራ ዝምጥን ቅጽዓት ዘይምህላው እዩ ኢሉ ብሞትን ክትቅጻዕ ድማ ወሲኑ ሐሲና ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ድሮናት ያተኩሳ ኣብ ልዕሊ ሰልፈኛታት ሄሊኮፕተራት ያብሬራ ታሪኽ ኣየምህራን መራሕቲ ኣብ ዙፋኖም እንተለዉ ንኢሱ ዝረኣዮም ዳሕራይ ከመይ ገዚፍ ምዃኑ ኣንቢባ ኾነ ነቢራ ኣይተረድአትን ኣብ ዝሓለፉ እዋን ዝቀርበለይ ዘሎ ክሲ ፖለቲካዊ እዩ ኣነ ገበነኛ ኣይኮንኩን ገበን እንተለኒ ብዘይ ሻራዊ ትካል ይጻረ ክትብል ጸንሐት እዛ ነበር ቀዳመይቲ ሚኒስተር ሰማዒ ኣይረኸበትን ኣብ ዘየለትሉ ድማ ብሞትን ክትቅጻዕ ተወሲኑሎም ን15 ዓመት ኣብ ስልጣን ዝጸንሐት ሐሲና ዘበን ስልጣና ከም ማዕመር ጋዳፍን ሳዳም ሁሴንን ከም ጃንሆይን መንግስቱን ኣብ ቀረባና ድማ ከም ኢህወደግን መራሕቱን ከም መራሕቲ ኔፓልን ማዳጋስካርን ጽቡቕ መኸንበቲ ኣይረኸበን ሕዚ ሓለዋ ኣብ ህንዲ እያ ትርከብ እቲ ውሳነ ከመ እዩ ተግባራዊ ክግበር ዝተሰምዐ ነገር የለን ብትእዛዝ ከም ኩሎም መልእኽቲ ፀሓይ ዝወነነት ዝመስላ ዝነበረት መራሒት ህይወት 1400 ባንግላዴሻውያን ከም ዝጠፍእ ንቤት ጽሕፈት ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ጠቂሱ ዘጋርዲያን ዝተባሃለ ማዕኸን ጸብጺብዎሎም እንተኾነ ብዝኾነ ይኹን ዘበንን ህዝብን ኣብ ኩሉ ዓይነት እዋንን ዓድን ግን ሓደ መሰረታዊ ነጥብ ኣሎ ንስውን መራሒ ህዝቢ ኾንካ ህዝቢ እንተዘይደልዩካ ዕድመ ዘይብልካ ምዃኑ እዩ ድማ እዚ ዛንታ እዚ ነቶም ከም ሐሲና ፍርዲ ዝውሃቦም ኣይኮነን ነቶም ከም ሐሲና ዙፋን ዘላቒ ውሕስና ዝህብ ዝመስሎም እዩ ሰላም ንትግራይና ሰላም ንዓለም